السلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار، آئون آهيان پريا گل، هڪ نظر هيڊلائنز تي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته آمريڪا ايران معاهدي جي ويجهو آهن، ايران يقين ڏياريو آهي ته اهو ايٽمي هٿيار نه ٺاهيندو ۽ نه ئي خريد ڪندو، آمريڪا جيڪو چاهي ٿو اهو ايران کان حاصل ڪري رهيو آهي. ڊونلڊ ٽرمپ وڌيڪ چيو آهي ته اسان کي ڪا به تڪڙ ناهي، سمورا پتا آمريڪا وٽ آهن. ايران سان بهتر ڊيل نه ٿي ته ٻيهر فوجي آپريشن ڪرڻو پوندو. ايراني فوج خبردار ڪندي چيو آهي ته ايران جي اجازت کانسواء ڪنهن به آبنائي هرمز پار ڪرڻ جي ڪوشش ڪئي ته ان جو ذميوار اهو پاڻ هوندو، بغير اجازت گذرندڙ جهاز وڏي نقصان لاء تيار رهن. آمريڪي فوج موجب هرمز واري لنگهه سندس مڪمل ڪنٽرول ۾ آهي، تمام واپاري جهاز ۽ آئل ٽينڪر ايران جي اجازت سان مقرر ڪيل حد مان گذري سگهن ٿا. لبنان مٿان اسرائيلي حملي ۾ شامي پناهگير خاندان جا نو ڄڻا شهيد، لبناني اختيارين موجب حملو سيدون واري علائقي ۾ هڪ رهائشي عمارت تي حملو ڪيو ويو، نبطيه ۾ بمباري سان طبي ورڪر سميت پنج ڄڻا شهيد، 15 زخمي، اسرائيلي فوج نبطيه طرف وڌڻ لڳي، حزب الله جو راڪيٽن سان جواب، ڏکڻ لبنان ۾ وڌيڪ هڪ اسرائيلي فوجي جي مارجڻ جي تصديق. ڪنري ويجهو 2 مهينا اڳ پرڻيل ناري جو گهر مان ڦاهو کاڌل لاش هٿ، پڪو موڙ ڀرسان 20 ورهين جي ڪيسري زال ليکراج ڪولهي جو گهر مان لاش مليو، اطلاع تي پوليس پهتي، مڻ تعلقي اسپتال مان ضروري ڪارروائي بعد وارثن حوالي، پوليس پاران ناري جي مڙس ۽ ڏير مٿان قتل جو الزام، جاچ ڪرائڻ جو مطالبو، وارثن جو چوڻ آهي ته نياڻي جي شادي 2 مهينا اڳ ٿي هئي، زال مڙس ۾ تڪرار هلندڙ هو، جنهن تان مڙس ۽ ڏير کيس گهٽا ڏئي قتل ڪيو آهي. لاڙڪاڻي ۾ پوليس ۽ ڏوهارين ۾ مقابلو، هڪ اهلڪار شهيد، ٻيو زخمي، مارڪيٽ ٿاڻي جي گهنٽي ڦاٽڪ ڀرسان موٽر سائيڪل تي گشت ڪندڙ اهلڪارن ۽ ڏوهارين ۾ مقابلو، گوليون لڳڻ ڪري پوليس اهلڪار مجيب سولنگي شهيد ٿي ويو. نعت الله ميمڻ سخت زخمي، نازڪ حالت ۾ ٽراما سينٽر ۾ داخل. يارو لڏ ويجهو عورت گهرو اڻبڻت تان آپگهات ڪري ڇڏيو، ڳوٺ اسحاق پتافي ۾ مسمات بشيره زهريلي دوا پي زندگي جو انت آندو، لاش ضروري ڪارروائي بعد وارثن حوالي، پوليس موجب واقعي جي جاچ ڪئي پئي وڃي.